الرحمن الرحیم قالوا دی لن نبرحا ہمیشہ بیو منگا علی پدی باندے عاکفینا من جوران حتی تردی پوری یرجع الینا موسیٰ چی واپس شی منگتا موسیٰ علیہ السلام قالاوی موسیٰ علیہ السلام یا آرون و آرونا ما مناکا سشی منکتا لرا از رائیتاهم ظلو کلا چولی دلتا دی لرا چی گمراہ شو اللہ تتبعنی ولی تابداری نکولتا زما افا سیت امری آیا خلاف کتا دکار زما قالاوی هارون علیہ السلام یبن اما وزیاد مور زما لا تاخذ بلحیتی منسا گر زما ولا براسی او نصر زما انی خشیت ان تقولا یقینا زیردما دا چوائی بتا فرقت بین بنی اسرائیل تا جداوال راوستو پمنز بنی اسرائیلو کی ولم ترقب قولی او انتظار نکوتا دغوینا زما قالاوی موسیٰ علیہ السلام فما خطبکا سو مقصد تا یا سامری و سامریا قالاوی دو بصورتو ماولی دلو بما پاغس باندی لم یبصرو چی دین لی دلو یا بصورتو ما پوکزان پاغس باندی لم یبصرو چی دین پویدل بی پاغی باندی فقبستو قبضتا من اثر الرسول نوامی غستا لگا تابداری دا تابداری دا پیغمبرنا فنبستو آنومی غرزولا دی لرا وکذالک سولتنی نفسی او دارنگی خیستک ماتا نفس ما قال اوی موسیٰ علیہ السلام فاذهب زا فإن لکا یقیناً ویبتا لرا فی الحیات پجوان کی ان تقولا دا چوائی بتا لا مساس لاس مروڑی ماتا وإن لکا یقیناً ویبتا لرا موعدن وادا لن تخلفو چری با خلاف نشی کول تاثرات دیم وانظرو گرا الہیک اللذی خدای استاغیتا ظلتا علی آکفا چی پروت وی تپاغی بانی من جورا گرزی دلوی تپاغی بانی من جورا لنحرقنہو خام خاص وزوم دی لرا ثم لننصفنہو بیا بوالو زو دی لرا فی الیم پا دریاب کی نصبا پالو زولو سرام